مجلسی خوبانی با وفا اینجاست، سرودی مطربی رندانی خوش نوا اینجاست، سرودی مطربی رندانی خوش نوا اینجاست، دف و پیاله و چنگ و رباب و شیشه می قرارگاهی دلی بی قراری ما اینجاست. با یک کرشم دل و دین و عقل و هوشم برد، با یک کرشم دل و دین و عقل و هوشم برد، غزل سرای حریفانی خوش نوا اینجاست، با گوش شنیدم که پیری میکده گفت بیا به صدق که جامی جهان نما اینجاست، زخالی کنجی لبی لالی یار پرسیدم بخنده گفت که چشمه‌ای بقا اینجاست، کسی که در طلب دوست در بدر باشد خبر کنید رفیقان که مدعا اینجاست، خبر کنید
درود عرض میکنیم دوستان ارجمند. برنامه فضا است و در یک روز خوش وطن باز هم مهمان خاندان شما هستیم و دوستان عزیز امروز به برنامه ما تشریف آوردند محصلین کنسرواتوری ملی تاجیکستان با راهبری آموزگار همین کنسرواتوری زایشاه حیدرов و یک نفر شاگرد ایشان که در آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من غالب آمدند. طاهر جان کنجایف که با یک ترانه دلنشین برنامه ما را آغاز بخشیدند و حضور شما را خیر مقدم میگیم. شما را مبارک میگیم که در دور نهایی جای سوم گرفتید. نه خب بیاید از رفتی همین آزمون حرف میزنیم. مثلا همین آزمون توانست که به بیشتر جوانان انگیزه دهد، آنها را در یک راهی مثلا حرفه‌ایت، در یک راهی رسیدن به هدفهای بزرگ راهنما شود. خب خطا نکنم دو شاگرد شما در همین آزمون سزاوار جای گشتن. خب چگونه آمادگی ها بود؟ این آزمون برای جوانان یک تکان خوب بخشیده ایستاده است. من در همین آزمون بسیار چهره‌های نو رو پیدا کردم و دیدم که چه هنری والا دارند و چه استعدادی ناتکرار دارند و همین آزمون هست که با بهانه همین آزمون هنر خود را آنها با صیقل می‌دهند و همون هنر خود را نه تنها به اعضای جوری و نه تنها برای جمهوری، برای تمام مردم تاجیکستان هنر خود را نشان می‌دهند. و این سال خوشبختانه نصیب ما شد که دو نفر دانشجویان ما، شاگردان من که در این آزمون اشتراک نمودند و هر دوش هم سزاوار جای دوم و سوم گردیدند و این باعث افتخار من و باعث افتخار کنسرواتوری ملی تاجیکستان است که چنین دانشجویان ما در این آزمون ها اشتراک نموده سزاوار جای نمایان گشته ایستادند و از طرف حکومت جمهوری تاجیکستان باشد، از طرف پیشوای ملت برای آموزگارانی که همین جوانان را، همین دانشجویان را تیار نمودند یک تحفه خوب برایشان پیشنهاد نمودند و این چیز برای ما افتخار است که ما قدردانی کرده شده ایستادند امروز آموزگارانی که امروز در همین سمت فعالیت میکنند و میخواهیم که در آینده چنین جوانان زیاد شوند و با تمام انسامبل هایی که امروز در جمهوری ما فعالیت میکنند دریافت چهره های نو، الکی از همین چهره های نو استفاده برده دیگر آسان شد برای آنها. بله، در همین آزمون الکی میبینن هنری والا دارد، مرحمت به انسامبل دعوت میکنند. ما در انسامبل فیلارمونی دولتی تاجیکستان در انسامبل 6 مقام فعالیت میکنم. الکی یک چند جوانانی که در همین آزمون اشتراک نمودند ما به چون و چرا به امتحان، بله به امتحان الکی به کار دعوت نمودیم، الکی فعالیت کرده ایستادند و این چیز هم برای جوانان هم برای همین انسامبل هایی که امروز فعالیت میکنند بسیار کارشان آسان شده ایستاده است. واقعا و طاهر جان یکی از شاگردان شما است که خطا نکنم در کورس اول تحصیل میکنه. چگونه شما دریافتید، چگونه پی بردید که طاهر جان میگه استعداد دارد و میتواند که مثلا تا دور نهایی مثلا از خود مهارت خود را نشان دهد و در دور نهایی نیز غالبیت را به دست بیارد؟ باز بودن شاگردانی بغیر از این دو نفری که گفتید دیگر شاگردان را تیار کردید؟ دانشجویان ما حالی 3-4 نفر هستند که الکی آنها باز تیاری خوب دیده ایستادند و با آنها کار کرده ایستاده ایم و نوبتی که این آزمون می شود سال آینده که این آزمون می شود حتما آنها اشتراک میکنند. راستی طاهر جان بسیار یک هنری نغز دارد و یک آوازی بسیار خوب دارد و این سرودی که سرایت این پنجگاهی معروف خوجه است که امروزها ما کوشش کرده ایستادیم که همین مکتب استاد معروف خوجه بهادرov را زنده نماییم و من باوری دارم که طاهر جان از سرودن همین سرودهای معروف خوجه بهادرov الکی برآمده ایستاده است و یک همون مکتب استاد معروف خوجه بهادرov را الکی زنده نموده ایستاده است و همون نالش ها، همون لپش هایی که استاد میکردند، همون مکتب استاد را الکی تکرار کرده ایستاده است و این کورس اول است. من باوری دارم که حالا در کورس 4 الکی شاید همون
мисли устод Маъруфхоҷа Баҳодуров месарояд ва ман боварӣ дорам ва ин чиз аз худи вобастагӣ ин донишҷӯ вобастагӣ дорад ки боз чӣ гуна ҳунари худро Бале, сайқалб бале. медиҳад воқеан. Ва барои як нафар донишҷӯи курси аввал ҳам масалан сароидану ҳам навохтани сози мусиқӣ ки яке аз созҳои хеле душвори санъати тоҷик аст, мусиқии тоҷик аст, ин танбур. Ман фикр мекунам хеле пардаҳои душвор дорад ки барои омӯзиши ин соз вақти зиёд лозим аст. Шумо дар тӯли як сол инро аз худ кардед ва ё ин ки масалан солҳои қабл ё ки дар масалан вақте ки мактаби миёна мехондед инро аллакай метонистед? давраҳои мактабхонаам асбобро навохта метонистам. Аз ки омӯхтед? аз устодам Абдурауф Абдурозиқов. Мактаби мусиқӣ мехондед? Мактаби мусиқии куҷо? мактаби мусиқӣ ба номи Ратулла Латоиф, мактаби интернатии мусиқӣ ба номи Ратулла Латоиф. Чанд сол ҷо таҳсил? 5 сол. 5 сол. Яъне ки заминаҳои мусиқӣ буд. ва воқеан як нафаре ки аз хурдӣ ба мусиқӣ рӯ меёрад ва аллакай метавонад ки дар як синни соли муайян як ҳунарманди ҳирфаӣ бошад. вақте ки масалан дертар ба мусиқӣ даст мезанӣ, дертар ба он рӯ меёрӣ, барои омӯзиши мушкил аст воқеан. камтар азобам мекашад. Бале. ман фикр мекунам ки ҳамин гуна мактабҳои мусиқӣ кори устодони консерваторияро каме осон кард. барое ки каме ҷур кардани овозро ва ҳамун равияҳое ки имрӯз дар мактабҳо ҳастанд аллакай ба ҳамин мактаб тайёр мекунанд. мактаби шашмахомхонӣ умуман сурудҳои классикӣ сароидан тайёр мекунанд ва барои мо осон мешавад ва ҳамун донишҷӯе мебинем ки чӣ гуна истеъдод дорад ва вобаста ба ҳамун истеъдодаш бо ҳамун овозаш ва аллакай барои мо суруд додан осон мешавад. ва донишҷӯе ки ин мактабҳоро гузаштан бисёр осон аст ва донишҷӯе ки яъне баъди ғайри мактабҳои мусиқӣ бале ғайри мактабҳои мусиқӣ меоянд каме душворӣ пеш меояд ва мо шояд аз зинаи аввал бояд сар мекунем. аз сурудҳое ки аз устод Бои Муҳаммад Ниёзов, аз устод Ҷорабек Муродов, Ҷорабек Набиев ва устод Зафар Нозимов ва аз ин сурудҳое ки дар равияҳои Шашмахом эҷод намуданд аз ин равия сар мекунем. агар мактаби мусиқӣ таҳсил карда омодагӣ бошанд мо аллакай метавонем аз сурудҳои мақом аз ҳамун жанрҳои душвортар бале каме душвортар аллакай барои ӯ дода метавонем. ташаккури зиёд. ин хоҳиши худатон буд ки маҳз ҳамин риштаи мусиқиро интихоб кунед? имрӯз ки масалан равияҳои зиёд аст ва ҷавонони зиёде ҳастанд ки мехоҳанд масалан эстрада ки бештар маъруф мекунад ҷавононро, бештар мехоҳанд ки бо овози худ бо маҳорати худ масалан шинохта шаванд бо сурудҳои шух. хуб ин тасмимро кай гирифтед ва чаро ин гуна тасмим гирифтед? ин тасмимро ин интихоби ман аст. аз хурдиам аз устоди аввали ман бобоям будам Назаров Мирҷалил. суруд мехондам. ман бисёр шавқу рағбат пайдо кардам ба ин жанри мусиқӣ. ба ин жанри мусиқӣ бисёр шавқу рағбат пайдо кардам. баъд аз он дар мактаби мусиқӣ таҳсил кардам. дар асосан ман аз ноҳияи Девашиш ҳастам. мактаби мусиқиро таҳсил кардам. дар онҷо устодони ман Эргашбой Ашуров, Ботур Олимов буданд. ва баъд аз он ба пойтахти азизамон омадам. дар ин ҷо ҳам устодони бисёр ба ман ёрӣ расонданд. аз ҷумла устодам муаллимаи мӯътабар Муқимова ба ман бисёр нозикиҳои ҳамин сурудхониро ёд доданд ва устод Абдурауф Абдурозиқов ва имрӯз ки ин устоди азизам ба ман аз яке аз ҳофизони маъруфи тоҷик сабки Маъруфхоҷа Баҳодуровро омӯзонда истоданд. устоди азизам ба ман хеле заҳмат кашиданд барои ин ҷоизаро ба даст овардем. хеле заҳмат кашидем. тӯли 2 моҳ чӣ кардем, тайёрӣ дидем. тамринҳо ман фикр мекунам ки чанд соат дар як рӯз тамрин мекардед? бисёр рӯзое мешуд ки то соати 9 ҳам мешидем. 9 шаб. воқеан аз ино талаб мекардам ки то ҳамин сурудро 30 маротиба нахонед дар аз як консерватори берун намебуред. воқеан хеле сахтӣ кард. ва ростӣ ин як бояд озмуни бисёр ҳунармандони зиёд ростӣ омодагӣ буданд. бисёр ҳунари нотакрор доштанд ва
рости овозхонҳо бисёр ҳам зиёд буданд. махсус дар жанри шашмахон бисёр истеъдодони рақобатҳо нодир шадидтар буд. бисёр Бале. буданд, бале. ва ман барои инҳо таъкид мекардам ки бояд ҳатман ягон ҷое гирем. яъне ҷой ҳамон вақт гирифта мешавад, ҳамон вақт соҳиби ғолибиятро ба даст меорӣ ки тамрини бештар Бале, кунӣ, бале, машқи бале. бештар кунӣ. ҳамон вақт ғолибиятро ба даст меорӣ ки ба ту бовар кунанд. устоди азиз ба ман бовар карданд. ба худатон муҳимтар аст, ба худтон Бале. бовар доштед? бале бисёртар агар инсонро ягон кас ангеза диҳад, ягон роҳнамоӣ кунад ва роҳашро баланд кунад ки ту метавонӣ, дар ҳақиқат و شما توانستید. آفرین. بله، خسته نباشید. عباس چه ارمغان آوردید برای بیننده تلویزیون سفینه؟ چی ترانه را پیشنهاد میکنید؟ ترانه آهنگ معروف خواجه بهادرов بیا با استادم تیار کردیم. خب مرحمت بفرمایید، ما گوش و گوش میشویم. ای چمن سیما بیا، ای بهارستان اقبال، ای چمن سیما بیا، فصل سیر دل گذشت اکنون به چشم ما بیا، فصل سیر دل گذشت اکنون به چشم ما بیا، می کشد خمیازه صبح انتظاری آفتاب، در خمار آباد مخمول آن قدح پیما بیا، در خمار آباد مخمول آن قدح پیما بیا، بیش از این نتوان حریفی داغی هرمازیستم، بیش از این نتوان حریفی داغی هرمازیستم، یا مرا از خود ببر آنجا که هستی، یا بیای رنگ و بو چمن است در هر جا چمن دارد بهار، ما همه پیشی توییم، ای جمله ما با ما بیا،
وصلی مشتاقم ز اسبابی دیگر مستغنی است. احتیاج این است که سامانی سیغنا بیاید، سامانی سیغنا بیاید. کو مقامی که از شکوه منیت لبریز نیست. کو مقامی که از شکوه منیت لبریز نیست. غفلت است اینها که بی دل گویدت اینجا بیا. غفلت است اینها که بی دل گویدت اینجا بیا، گویدت اینجا بیا. باری دیگر درود عرض میکنیم دوستان ارجمند. برنامه فضا است و یادآور میشویم که در برنامه ما حضور دارند دانشجویان کنسرواتوار ملی تاجیکستان با راهبری استاد همین بارگاه ظاهرشاه حیدرов که شاگردان خود را با برنامه ما آوردند و دو شاگرد ظاهرشاه حیدرov در آزمون جمهوری تاجیکستان وطن عزیز من غالبیت به دست آوردند و شاگرد دیگرشان غیرت پولادوف هستند که جای دوم را در ژانر سرایندگی عنعنوی به دست آوردند. و چگونه بود؟ مثلا ما در بالا صحبت داشتیم که تمرین ها خیلی سخت جریان میگرفت، خیلی جدی بود و حتی در یک روز تا 30 مراتب ما سرود میخواندیم. نسبت شما هم همین گونه سختگیری بود؟ بله درست است. ما همراه استادمان بسیار تمرین ها را در دانشگاه میکردیم. وقت و ساعت ما انیق نبود، مثلا بسیار تمرین میکردیم همراه استادمان. حتی در خوابگاه نیز کم کم همراه استاد تمرین میکردیم. شما در هر یک مثلا بخشی آزمون، در هر یک مثلا دوره آزمون یک سرود تیار میکردید. بله. خب دوره اول چی سرود بود؟ دوره دوم چی سرود بود؟ دوره اول سرود اوشاق غزل قصاب رو من پیشنهاد نمودم. خب دوره دوم چی سرود بود؟ دوره دوم فروغ شکسته نوا رو سرودم. سالی که این آزمون دوم سال شده بود که در اونجا ما همراه دانشجو یعنی پولادوف غیرت اشتراک داشتیم. در اونجا این کس صاحب دیپلم گشتن اما صاحب جای نگشتن. تا دور نهایی اشتراک کردن سال قبل؟ بله، تا دور نهایی داره، تا دور فینالی اشتراک کردن. اما از دور فینالی شاید از همونجا افتیدند که گفتی، یعنی در اونجا غالبیت به دست نآوردند. و من به این دانشجو گفتم که رو افتاده نشو، باید حالی باز مهنت کنید، کوشش کنید و حرکت کنید. هر یک انسان اگر در خود اگر مقصد گذاشته باشد و هدف گذاشته باشد و از پی همون هدف شود جا میگیرد. من به این شاگردم تاکید کردم که رو افتاده نشو، مهنت کن، کوشش کن، نصیب سال آینده نصیب باشد یگان جایزه به دست می‌آورد. مثلا من فکر میکنم که اشتراکی که سال گذشته در همین آزمون داشت برایش تجربه بیشتر داشت. یعنی همون ترس و هراس، همون مثلا احساسی که در سال اول داشت من فکر میکنم این سال کمتر داشت. بله بله. سال گذشته چگونه بود؟
соли гузашта низ душвор буд бисёр. ҳамсабақони ман шояд нисбати ман бисёртар машқу тамрини худро иҷро намуда буданд ки дар озмун ҷой гирифтанд ва ман низ имсол тасмим гирифтам ҳамроҳи устодам бисёртар машқу тамрин кунам ва ҷои худро ишғол намоям. ташаккури зиёд, офарин ва бовар дорем ки ҳамин гуна масалан нисбати ҳунари худ, нисбати маҳорати худ боз ҳам ҷиддитар мешавед ва шояд ки масалан боз ҳам санъати тоҷикро, ҳунари тоҷикро на танҳо дар тоҷикистон балки берун аз тоҷикистон низ муаррифӣ мекунед. ҳоло чӣ тарона овардед барои мо? ҳоло бошад ман суруди ушоқ ғазали қассобро баҳри шумо месароям. хуб, ташаккур, бифармоед. اسیری زلف تو گردم که سر به سر چین است فدای لعل لبت می شوم که ما چین است من از لبان تو دشنام آرزو دارم شنیدم که کلام تو سخت شیرین است یارم رقیب دوری تو گردید من مگردیدم بیا به دوری تو گردم که مقصدم این است به دستم داد و گفت برم زی عشق توبه نکردی سزای تو این است سنی بریده خود را گرفتم و گفتم
کسی که دل به کسی داد عاقبت این است یارم نچیدم و مردم چرا که پنجه قصاب که سخت خونی است یک صدای با قوت داره نه؟ و من همه وقت به این دانشجو تاکید میکنم که سخن رو برو سرایان بله. و اون چی که میگویم باید درک کنن تا خودشون درک نکنن شنونده درک کرده نمیتواند و هر یکی ما امروز باید کوشش کنیم که همون سرودی که میسراییم سخنهایش رو دانه به دانه به مردم رسانیم. بله. و در برابر آنی که مثلا اینا اون سرودها رو میسرایند، خب باز چی توصیه ها میتید برای مکمل شدن دانششون، برای مثلا صیقل یافتن دانششون؟ باید بسیارتر کتاب خوانند و تنبور نوازند. بله. دایره نوازند و در اینجا وقتی که مقام سرا شدید باید تمام علمش را آموزید. بله. و من به اینها تاکید میکنم که تمام فن در همین کنسرواتوار جاری کرده شده است، باید هر یکتش برای فایده شما است. بله. نه به ضرر شما. هر یکش را آموزید و به خود دانش مکمل گیرید و این آهسته آهسته به زینه استادی میرساند. بله. وقتی که 4 سال تحصیل نمودید میروید در همون انسامبل هایی که امروز در جمهوری ما فعالیت دارند، همون سرود هایی که آموختید آن را باز مکمل تر میکنید و این از تکرار کردن همون سرود، از همون آموختن سرود و سرود هایی که میشوند، من به اینها ثبت ها را مانده میتونم، استادانی که پیشتر سراییدند اونها را گوش کنند، از اون یک چی بهره گیرند و هر یک استاد با خود با اسلوبی یک خاصی خود را دارند و با همون اسلوب خود سراییدند. شاید همون یک اسلوبش برای شما پسند میآید، یک ناله خوب میکنن که برای شما پسند میآید، شما اون را میگیرید در همین سرود استفاده میبرید. بله. و واقعا و من فکر میکنم که ژانر مقام یکی از ژانرهایی است که هنرمند نه تنها آوازخوان باید باشد، یعنی که باید فراگیر دانش‌های دیگر نیز باشد، مخصوصا علمی ادبیات، علمی عروض و با همون متن‌هایی که میخواند باید بیشتر به عمق خیال رود و اگر که مثلا این متن را، این همون سرود را درک نکند، شاید که به دل شنونده رفته نرسد. و واقعا ما با هر مثلا آوازخوان ژانر مقام وقتی صحبت میکنیم از دانش فراگیری آنها، از دانش ادبیاتی آنها بیشتر واقف میشه. که یعنی اینم از تحصیل است، باید نه تنها آوازخوان باید باشه، یعنی باید تحصیل نیست کنی، کتاب مطالعه سازی، غزلیات مثلا کلاسیکان را. خودش این 6 مقام آموختن یک علم آموختن است و علمی بسیار پیچیده است، بزرگ است و بسیار سرطلب است. وقتی که در همین مکتب وارد شدید، شما باید تمام استادانی که امروز همین مکتب 6 مقام رو گذاشتند اونها رو باید آموزید و هر یکی اونها رو باید با کدام سبک و اسلوب سراییدند و از همین سبک و اسلوب یک تکیه به همون استادانی که امروز تا به زبان ما 6 مقام رو امروز آوردند، تکیه به همون استادان، تکیه به همین 6 مقام، همین چیزها رو آموخته شما به نسل نورس باید رسانید. اون چیزی که برای ما میراث گذاشتن ما باید اون رو به پررگی آموزیم، به نسل نورس رسانیم.
و این چیز وظیفه هر یکی ما هست و خرج هر یک استادی که در همین 6 مقام عموما در موسیقی کلاسیکی امروز فعالیت میکند باید وظیفه دار باشد که به نسل آینده همین موسیقی اصیل تاجیک را رساند. خسته نباشید. خیلی امروز یک صحبت جالب داشتیم و از مهارت شاگردان شما واقف گشتیم و من باور دارم که تمام مردم تاجیکستان الکی از هنر اینها واقف است، چون در آزمون جمهوری تاجیکستان وطنی عزیز من از خود مهارتی بلند نشان دادن و خلق تاجیک همین آزمون را پیگیری میکرد، از مهارتی آنها واقف میگشت و ما با این برنامه با اون خاطر این جوانان رو دعوت کردیم که باز هم دلگرمی در آنها زیادتر شود، باز هم تلاش کنند و مردم درباره آنها معلومات بیشتر داشته باشند. بار دیگر همه شما را خوش آمدید میگویم به برنامه فضا. برای شما هم تشکر زیاد میکنیم که در این برنامه تماشابین باب ما را دعوت نمودید. بسیار افتخارمند هستیم و راستی در این برنامه نه هر هنرمند برآمد میکنه، چون در اینجا زنده سرایی هست و انسان حتما این آواز است و شاید از همین کمبودی میترسند یا که برآمد کردنش بسیار دشوار است. زنده سراییدن و مثلا یک امتحان است. بله بله، و این برنامه برای هنرمندان اصیلی که زنده سراییده میتوانند بسیار جالب است و من همه روزه این برنامه را تماشا میکنم و از هر یک هنرمندی که در اینجا برآمد میکنم به خود یک چیز میگیرم. تشکر زیاد. بار دیگر خوش آمدید. در انتهای برنامه چی ترانه پیشنهاد میکنید؟ فروغ شکسته نوا رو برای شما میسازم. دوستان ارجمند، همینجا به فرجام برنامه امروزی فضا در رسیده. باور داریم که با پیشنهادی این برنامه فضای خانه شما یکم رنگین تر شد، چون موسیقی اصیل، موسیقی که اصالت مردمی تاجیک را معین میکند امروز در برنامه ما صدا داد و این هم از جانب جوانانی که دلباخته همین صنعت هستند. باقی به شما سربلندی و عشق و محبت را تمنا داریم. تیغ ظلم را از کشتنم خونین کنی، چند تیغ ظلم را از کشتنم خونین کنی، دم برای قتلم آیی و دم تمکین کنی، از چه مرغی دل بدامی طره مشکین کنی، تا کی دل بر دلم بی موجبی غمگین کنی، گریه های تلخ من بینی و لب شیرین کنی یارم، گریه های تلخ من بینی و لب شیرین کنی یارم.
دم بدم دیوانگی از عشقت افزاید مرا ناخونی تدبیر هریز عقدنک شاید مرا گر به دست آید مرا سر به تاج سلطنت دیگر فرو ناید مرا گر همه التفات با من مسکین کنی یا رب گر همه التفات با من مسکین کنی یا عاشقان را زندگی دور از تو می باشد محال از سری کویت برون رفتن مرا نبود خیال در جوابی تغرلام مجد هنگامی سوال جنت الفردوس بین باید در خوابت کمان گر شب خاکی دری آن ما را بالین کنی یا رب گر شب خاکی دری آن ما را بالین کنی یا رب